السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہے؟ میرا نام منظور احمد، تے سعودی عرب ریاض توں۔ میݙے اکثریت جیڑھے یوٹیوب تے ویڈیو آندے رہندن، ایندے اچ مرغیں دے ٻچے، یعنی کہ اتھاں جیڑھا کم ہے، ایندے بارے اچ ہن زیادہ تر میݙی ویڈیو۔ انشاءاللہ اڳتے میں کوشش کرساں چنڳے توں چنڳی ویڈیو بݨاوݨ واسطے۔ اے جیڑھے اکثریت ہݨ میݙی ویڈیو ہن، اکثریت میݙے اپݨے ذاتی کم دے ہن۔ تے خیر، اوندے نال نال اساں ٻیا ہی کم شروع کریندے ہیں۔ تے میݙی مادری زبان سرائیکی ہے، اے بلوچی ہے، سوری، میݙی مادری زبان بلوچی ہے۔ اگر سرائیکی اچ کوئی الفاظ غلط تھی ونڄے تو سارے بھرا تے معذرت منگتے ہیں۔ سرائیکی اچ ہک شاعر ہے، شاعر ہن تے شاکر شجاع آبادی دے۔ جݙاں بخت عروج تے ہا ساݙا، اساں وقت دے شاہ اکبر ہاسے۔ جݙاں بخت عروج تے ہا ساݙا، اساں وقت دے شاہ اکبر ہاسے۔ ہک خوف خدا دا دل وچ ہا، ٻیا کہیں دا نہ کوئی ݙر ہاسے۔ ہر خوشی ہتھ ٻدھ کھڑدی ہئی، ہر سکھ دے سیج دے وار ہاسے۔ ہر خوشی ہتھ ٻدھ کے کھڑدا ہئی، ہر سکھ دے سیج دے وار ہاسے۔ جیڑھا اڄ شاکر سنڄڑیندا نئیں، کݙی دلبر دے دلبر ہاسے۔ جیڑھا اڄ شاکر سنڄڑیندا نئیں، کݙاہیں دلبر دے دلبر ہاسے۔ بھراوو، پہلے وی تہاکوں میں عرض کیتے، میݙی مادری زبان بلوچی ہے۔ اگر سرائیکی دے شعر میں پڑھدا ٻیٹھاں، اگر غلطی تھی ونڄے تاں سارے بھرا تے معذرت منگدے۔ میݙے یکدم تیاریاں تے حیران نہ تھی، میں ول آساں۔ میݙے یکدم تیاریاں تے حیران نہ تھی، میں ول آساں۔ ایمان میݙے تے شک نہ کر، بے ایمان نہ تھی، میں ول آساں۔ ضائع تھیسن ہنجوں ہنجواں دا نقصان نہ تھی، میں ول آساں۔ ضائع تھیسن ہنجوں ہنجواں دا نقصان نہ تھی، میں ول آساں۔ رکھ حوصلہ شاکر برسوں تائیں، پریشان نہ تھی، میں ول آساں۔ ساݙا گھر پاکستان اچ ہے، انشاءاللہ کݙاہیں ول آسوں۔ حالے تاں مزدوری دے وچ سعودی عرب اچ آئے ودے ہیں، انشاءاللہ، انشاءاللہ اللہ توفیق ݙتا تاں ضرور حاضر تھیسوں۔ تے فی الحال اجازت، انشاءاللہ تے ٻی ویڈیو واسطے انشاءاللہ بعد اچ ملسوں۔ Thank you. السلام علیکم۔ شیئر لائک ضرور کرسو۔ میرا سعودی نمبر ہے 531618318۔ اے واٹس ایپ نمبر ہے، 531618318۔ تے سعودی دا 00966 کوڈ نمبر ہے۔ السلام علیکم۔